سلام. سلام. اؤزونوزو معرفی ائدیرسینیز؟ من گونای. به به، گونای خانیم، بیزه نمنه قراردی شعر اوخویاسینیز؟ بارلی آغاجی. بلی، بیز گونای خانیمی تشویق ائله‌یک، اوخوسونلار. سلام، هر واختینیز خئییر اولسون، اوشاق شعری. بارلی آغاج اولاجام، دوغرو آماج اولاجام. خسته‌لره حجره‌سیز شیرین علاج اولاجام. یاغیشلی یاز اولاجام، دوداغا راز اولاجام. یاسلیلارا یاسلاما، شنلیکده ساز اولاجام. اوزمه‌یه‌جم بیر کؤنول، چوخ قیسسادیر بو عؤمور. گون بولود آلتدا قالماز، اوزو قارا قار کؤمور. فرشه عریش اولاجام، رسام ناخیش اولاجام. گؤزلوکسوز قوجالارا ایشیق باخیش اولاجام. گؤز اولاجام گؤزسوزه، دیل آچمایان سؤزسوزه. ائشیتمه‌ینه قولاق، شیله آیاق اولاجام. یوخسول ائولره اومود، دم زمیلره بولود. ائله ظفر قازانیب، دئیه‌جم غمی اونود. گؤی قورشاغی اولاجام، قووشدورام ائللری. سارماشیقلا یاناشیب، قورویاجام گوللری. آیریلیغی سیله‌جم کیتابلار اوزریندن، پیسلیگی بادییاجام، چیخماسین گوذریندن. منیم آدیم اوموددور، دنیزلرده بولوددور. گؤیدن بیر آلما دوشدو، تئز گؤرن اونو توتدو. بو شعر منیم آتامداندیر. بلی، تشویق ائله‌یک. ساغ اولاسینیز. ممنون بیلندن، گونای خانیم. خوب، من سیزه